مسلمانانو مختصر یو خبره بل کول غواړم. اکابر علماء کرام ډیر راغلي دي، ډیر را روان دي، لیکن یو خبره چې کومه ضروری ګڼم، ما په ټول وطن کې هر ځای کړی دا. قادیانې په یو مسلمان عالم باندې سوال کوي، وایي عیسی علیه الصلوۃ والسلام ژوندې دی که مړ دی؟ هغه عالم ورلا جواب ورکوي چې ژوندې دی. ما وی مولانا صاحب جواب دی غلط ورکړو. هغه ما ته وایي درې عقاید دی بیان کړي دي، ما اورېدلي دي. یو دی دا بیان کړی وه، که څوک تپوس وکړي کی عیسی علیه السلام ژوندې دی که مړ دی، که کوم سړی په دې سوال باندې غلی پاتې شو هغه هم کافر دی. جمیع علما او فتوا ده، ځکه دته په ضروریات دین کې تردد راغی، دی مسلمان نه پاتې کیږي. دویم جواب د دې دا جوړیږي، عیسی علیه السلام معاذ الله مړ دی، په دې مرا ته کافر وایي. زه وایم عیسی علیه السلام ژوندې دے، نو پا دے زائے کہ مراتا وائے جواب دے غلط اکڑو. دا دے سوال خدری جوابات تھی، کہ غلے پاتی کی کہ مراتا وائے کافرے، کہ وائے مرد دے راتا وائے چی کافرے، کہ زویم چی جواندے دے تراتا وائے جواب دے غلط تے. نو آیا صحیح جواب کم یو دے؟ ما ورتوی کلے چی سوال راشی مخاطب تب گورے، نو مخاطب صحیحیت تے. زدی زائے کی تفصیل کی نظم، لیکن مختصرن خپل ملگر نوجوان پویول غوارم قادیانے سوالو کی، بلخوا مسلمان سوالو کی، مسلمان سوالو کی عیسی علیہ سلام جوندے دے کمر دے ضرب وائی جوندے دے، زکا قرآن نسم موجود دے، حدیث دے معراج موجود دے. بیا اور پسی باب الفتن دا حدیث و کتابوں کی رواڑا وا التم عبارت موجود دے. لیکن کچری او سڑے قادیانے دے اگر سوالو کی عیسیٰ علیہ السلام جوندے دے کمر دے، نو دا اگر جواب چکل مسلمان ور کئی اگر جواب بدا سی وی دے با ورتوائی چی دا مسئلہ دا عقیدے دا او دا عقیدی بنیادون باندے استوار دا او پدی سوال کی وجہ دا اگر سوال وجہ دادا اول دا مخاطبہ قیدہ معلوم ہو لخواڑی دے با ورتوئی چی مخاطبہ تا مسلمانی کا کافری قادیانے با ضرور ہوئی چیز مسلمانیم کچری وطن عزیز پاکستان کی دو ہوئی چیز مسلمانیم بیا آگا شک نمبر 20 دا آرٹیکل 3 لاندے 106-260 پترامیم ہوکے آئین پاکستان کے بیا دے سزا پا 20 نمبر شک کے دا غدف موجود دا دا غی سزا امتناع قادیانیت آرڈیننس 1984-298 سی لاندے دے با درے کال قید کی گی او کچر بل وطن کی وی یا دا میڈیا پا ذریعہ وی تا توائی چیز مسلمانیم تب دعوی کے چی تا کافری اگر بوائی زمان پا کفر دلیل ہو آیا تب بوائی دلیل نمبر 1 روحانی خزائن کے ساپلار مرزا غلام احمد اگر دا ویلی دی اگر دا لکلی دی وی میں نے کائنات کے نظام کو دیکھا زمین و آسمان کو کس نے پیدا کیا میں نے کہا اللہ نے پیدا کیا اوے چرند و پرند کو کس نے پیدا کیا میں نے کہا اللہ نے پیدا کیا میں نے کہا نہریں کس نے بہائی میں نے کہا اللہ نے بہائی میں نے کہا کائنات کے ذرات کو کس نے پیدا کیا میں نے کہا اللہ نے پیدا کیا اور آخر میں جب میں کشف میں گیا مرزا غلام احمد ہوئی تو مجھے سمجھ آ گئی کہ وہ جو کائنات کو پیدا کرنے والا ہے وہ خدا تو میں ہی ہوں نو چی چا زانتا اللہ ہوئی چا زانتا خدا ہوئی اگن لوئے کافر کائنات کے بلشتا بلند آواز سے اور بھی بلند آواز سے داغن لوئے کافر کائنات کے بلشتا بیاور پسی اسلامی قربانی 12 نمبر پیج زہا والا نمبر بیانو ما مرزا مسرور آتی پا لندن کی لکھا اے مرزا مسرور آستا گماش دی پاکستان کی کم خبیسان پلیتان موجود دی اغدیم لکی حوالی را پسی شمارا مجھے موت کی دھمکیاں مت دو میں نے عمر ابن العاص کے ہاتھ پہ بیعت کی ہے عمر ابن العاص کو رومیوں نے کہا اے آگے جاؤ گے سمندر میں گر کر مر جاؤ گے پیچھے آؤ گے ہم تلواروں سے کاٹیں گے جواب دیا میں نے محمد الرسول اللہ کے ہاتھ پہ بیعت کی ہے ہم جب زندہ رہتے ہیں غازی بن کے رہتے ہیں اور جب مر جاتے ہیں شہید بن کر اپنے پیارے رب کے پاس پہنچ جاتے ہیں یوں کہنے انشاءاللہ یوں کہنے انشاءاللہ اے ہمیں کس کا ڈر ہے ہمیں کس کی پرواہ ہمیں کس کا ڈر ہے ہمیں کس کی پرواہ ہمیں کسی کا ڈر نہیں دا شہید ختم نبوت حضرت اقدس شیخ الحدیث مولانا سمیع الحق رحمہ اللہ تعالی کہ فرزند ارجمن پنڈال میں پہنچ چکے ہیں تشریف لا چکے ہیں
میں عزیز دوستو بتا دینا چاہتا ہوں، ایک حضرت شیخ کی قربانی میں کہتا ہوں، پوری قادیانیت کو کہتا ہوں، تمہارے لیے ہمارے لیے ایک شیخ کی قربانی تمہاری پوری ذریت پر باری پڑتی ہے. الحمدللہ ہمارے ایک شیخ آج حضرت شیخ المشائخ مولانا عبدالحق رحمہ اللہ اور شہید ختم نبوت ناموس رسالت حضرت مولانا سمیع الحق رحمہ اللہ کی سرزمین پر میں اعلان کرتا ہوں، مسلمانوں ہم نے اپنے رب کے ساتھ عہد کیا ہے، ہمیں کسی کی پرواہ نہیں، ہم قادیانیت کا تعاقب خون کے آخری قطرے تک جاری رکھیں گے انشاءاللہ. اور ہم جب مر جاتے ہیں ہم لبادے بدل کر نکل آتے ہیں، یہاں مار دو یہاں شہید کر دو، الحمدللہ دوسری جگہ نکل آئیں گے انشاءاللہ، لیکن تجھے چین سے نہیں سونے دیں گے. ورپسی مخ کی عبارت پسی رازا ورپسی عبارت کی وئی درس عبرت کتاب نمدے مسلمانانو حیران بشئی کزتا ستاوئے قسم اللہ کی دل خون کے آنسو رو رہا ہے، اللہ کی قسم دل پہ کوئلے پڑے ہیں، اللہ کی قسم آج پاؤں کے نیچے انگارے پڑے ہیں. جب عبارات کو دیکھتا ہوں عبارت اس سے نکلے دے وہی عیسیٰ علیہ السلام کتاب نمد درس عبرت صفحہ نمبر 24 لکیر نمبر 5 مرزا مسرور کتیاں کے بچے تم بھی سن لو، تیری عبارت تجھے سنا رہا ہوں. اس عبارت میں لکھا ہے عیسیٰ علیہ السلام دن رات شراب کے نشے میں دت ہو کر پرائے لڑکیوں کے پیچھے پھرا کرتے تھے. ماں تا مسلمانان ہوا ہی چھے سوک پیغمبر یاد ہی چھے دبا شراب سکلو جنکو پسے بگر زیدل دنلوی دشمن زمنگا بلشتا ننہ ٹولو ہے بلشتا دنلوی دشمن بلشتا مقابلہ بے کو انشاءاللہ او خپن نرہ بے مقابلہ کو انشاءاللہ. مالا خود خدای مخیل نراوی لگن دا زڑ میں غواڑی جب دی چندو چندو تی دا کنو شکوم قسم دے تاسو پا مسار دا چل کوئی کنا بل زینا ان دا غزے چکی ناستے نشی ٹک دا کنا انشاءاللہ. زما عزیزانو زما مشران استائلی دی کنزلی کڑی دی ابو حریرہ بارکی روایتو گورا حضرت ابو حریرہ بارکی ایک مرد خدا دا قادیانانو کتاب دے اگر کی عبارت لکھلے دے وہی ابو حریرہ کی روایت کو ہم اس لیے نہیں لیتے ردی ٹوکری میں پھینکتے ہیں کہ اس کے باپ کا علم نہیں ہمیں. آیا ابو حریرہ رئیس المحدثین کثیر الروایت چھے دا ٹول استاذان استاذ دے دا شاولی اللہ استاذ دے دا پیغمبر آغا صحابی چھے خپل حضر او سفر پیغمبر توقف کری دی دے غبارک دا سنا زیبا الفاظ وئی دا دا مافکولو قابل دے ٹولو آئی دا مافکولو قابل دے ٹول ٹول کلاو انداز کلاسو خوزے ہوا آئی دا مافکولو قابل دے ندے زب دی الفاظ